پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت ہر سال 13 فروری کوں خواتین دا قومی ݙیہاڑا مناندا ہے۔ اس دے باوجود خواتین ملک وچ ہر ݙیہاڑے تشدد اور بدسلوکی دا نشانہ بݨدی ہن۔ مودی دا بھارت خواتین دی حفاظت اور وقار دے واسطے خطرہ بݨدا جا رہیا ہے۔ بھارت دنیا بھر وچ خواتین دے خلاف عصمت دری اور جرائم دی سب توں زیادہ شرح والا ملک ہے۔ بھارت دی راجدھانی دنیا دی عصمت دری دی راجدھانی دے طور دے اُتے پوری دنیا وچ بدنام ہو چکی ہے۔ نویں دہلی بھارت وچ خواتین دے واسطے خطرناک ترین شہراں وچوں ہک ہے۔ بھارت وچ زیادہ تر عصمت دری دے واقعات رپورٹ ہی نہیں ہوندے ہن، جس دی وجہ دے خواتین غیر محفوظ ہن۔ بھارت وچ خواتین دے نال اکثر دوئے درجے دے شہریاں جیسا سلوک کیتا جاندا ہے۔ بھارتی فوج مقبوضہ جموں کشمیر وچ بھی عصمت دری کوں جنگ دے ہتھیار دے طور دے اُتے استعمال کردی ہے۔ کشمیری خواتین دی اذیتاں دا کوئی بھی خاتمہ نظر نہیں آ رہیا۔ مقبوضہ جموں کشمیر وچ خواتین کوں لگاتار بھارتی فوجیاں دے ہتھوں ظلم و تشدد دا سامݨا کرݨا پیندا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ خواتین دے خلاف تشدد کوں بھارت سݨ کشمیریاں دی حق خود ارادیت دی جائز سیاسی جدوجہد کوں دباݨے دے واسطے جنگی ہتھیار دے طور دے اُتے استعمال کیتا ہے۔ مقبوضہ علاقے وچ 1989 تے گھن کے اس ویلے تک بھارتی فوجیاں دی دہشت گردی دی وجہ تے 2300 تے زیادہ خواتین شہید کیتی ڳئی ہن۔ اسی طرح 22980 بیوہ ہوئیاں ہن۔ بھارت سݨ کشمیری خواتین دے تقدس اور عصمت کوں پامال کرݨے دے واسطے کالے قوانین دے تحت اپݨے فوجیاں کوں کھلم کھلی چھوٹ ݙے رکھی ہے۔ گزرے 35 سالاں وچ بھارتی فوجیاں سݨ 11265 خواتین دی بے حرمتی کیتی ہے۔ انہیں 35 سالاں دے دوران کشمیری خواتین دے خلاف جسمانی، نفسیاتی، جذباتی، جنسی زیادتی، اجتماعی زیادتی اور تشدد دے سینکڑاں واقعات رپورٹ ہوئے ہن۔ اس دے باوجود بھارتی حکومت ان مجرم فوجیاں کوں انصاف دے کٹہرے وچ کھڑا نہیں کیتا ڳیا۔ کشمیری خواتین کوں بھارتی مظالم دے خلاف آواز چاݨے دے اُتے نشانہ بݨایا جاندا ہے۔ 2019 دے بعد تے کشمیری خواتین دی مشکلات وچ کئی گنا وادھا ہویا ہے۔ لہذا بھارتی حکومت تے عالمی برادری کوں ان خواتین دے جرائم دے حوالے نال پچھݨا چاہیے۔